پشاور ءِ دمگ قصہ خوانی بازار ءَ بوتگیں وت کش کنوک ءِ پجار ءِ عمل سرجم کنگ بوتگ، دو شکی مردم دزگیر کنگ بوتگ اَنت۔ ویل ءِ مقدمہ تھانہ سی ٹی ڈی ءَ درج کنگ بوتگ۔ وت کش ارش کنوک ءِ ءُ آئی ءِ دو کمکارانی اسکیچز سر کنگ ہم بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ناشرکار چہ کجا کاینت، مئے گورا درستیں معلومات موجود اِنت۔ ناشرکارانی ہلاف ءَ ہمک وڑیں گامگیج زورگ بوگ ءَ اِنت، کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءُ ایجنسی ءَ گوں رابطہ برجاہ اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ مستریں سوب شدت پسندی اِنت۔ شدت پسندی ءِ ہلاف ءَ ترندیں گامگیج زورگ ءِ واستہ پارلیمان ءُ آمید گس ءِ کمک المی اِنت۔ ناشرکاری ءِ ہلاف ءَ پاکستان فوج ءَ جوانیں کردے ادا کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار نیشنل ایکشن پلان ءِ سرا عمل کنگ ءَ نہ اِنت۔ سیاسی سروکاں ناشرکارانی دیم ءَ سر جہل کتگ، پمیشکا ناشرکاری ءِ تہا گیشی بوتگ۔ مہلوک ءَ طاقت ءَ گندگ ءَ اِنت ءُ سلیکٹڈ پاد لرزگ ءَ اَنت۔ ہمک ہفتگ ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیش کنگ بوتگ اَنت۔ پیٹرول ءِ نہاد ءَ 10 کلدار ءِ کمی پیپلز پارٹی ءِ کارندہانی سوبمندی اِنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 10 نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 796 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,258 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,13,053 ءَ سر بوتگ۔ یوکرین ءِ صدر ولادیمیر زیلنسکی ءَ گوشتگ کہ اگاں یوکرین تباہ بیت گڑا یورپ ہم نہ رکیت۔ نیٹو ءِ فیصلہ ءَ ایر جنیں، یوکرین ءَ ہمینچو مردم کشگ بیت، ایشی ءِ ذمہ وار نیٹو اِنت۔ نیٹو ءِ ملکانی درستیں انٹیلیجنس ایجنسی روس ءِ پندلاں سرپد اِنت۔